ده سؤال بيعتمد على الذكاء. هنشوف نسبة ذكائك كام في المية. من الأول كده صفر. صفر. امدح في نفسك. يلا يلا. في واحد اسمه رامي، رامي كان نازل من سلم مكتبة معاه كتب ووقع من على السلم. 10 أشخاص شافوه لما وقع من على السلم، يبقى كام عين شافت رامي؟ أنت سعودي. ارجع شوي السيناريو. السعوديين معروفين إن هم لا ما له أذكياء. دخل الذكاء. والله العظيم إن السعوديين أذكياء. الحر هذا ما يخليك تفكر. الحين رامي مع كتب. ماشي، الحرل يعني هو عايش في روسيا. طيب واحد اسمه رامي، رامي كان شايل كتب وبيعدي على رامي كان شايل كتب وبينزل سلم مكتبة. سلم مكتبة. وقع، 10 أشخاص شافوه. لما رامي وقع كم عين شافته؟ انا عندي اجابتين. قول. كمنظور سيناريو.